لا إله إلا الله. اس دا مانا اے عام طور تے مانا اے کیتا جاندا ہے اللہ سے سب کچھ ہونے کا یقین، مخلوق سے کچھ نہ ہونے کا یقین ہمارے دلوں میں. اللہ کریم فرمائیندا ہے جی یقین دی گل ہوندی تے میرے محمد سونے نو تن شہید نہ کرواونے پے نا. جی صرف یقین دی گل ہوندی تے میرے محمد نو تیر دیاں گلیاں دے اندر لو لوہان نہ ہونا پیا. اللہ دے پاک پیغمبر نے فرمایا لا الہ نہیں کوئی دور نزدیک سن والا مگر کون. بولو الہ دا معنی ہے اللہ کریم فرمائیں لا الہ نہیں کوئی سر پکار دلت مگر کون، نہیں کوئی اجڑا نو ہساون والا مگر کون، نہیں کوئی روڈیا نو ہساون والا مگر. اللہ دے پاک پیغمبر نے فرمایا واحد مسلمان آدمی دلوں ہو کے دل دتے ضرب لگا کے ایک واری چاہ کے اللہ سبحان الحمدللہ اللہ کریم نو 28 لاکھ نیکیاں دا سلام دیندا ہے. ایک واری دل دتے ضرب لا کے چاک لا الہ الا اللہ. ہاں میں 28 لاکھ دا تاں کھیا جو ثبوت جو کچھ ملدا مگر 49 کروڑ ال گل شریعت چ کوئی نہیں ہے. یہ ہے اللہ دا پاک پیغمبر فرمیندا ہے ایمان بلانا ہی تو ضرب سینے تے لا دے لا الہ تے الہ جتھے بھی قرآن دے اندر آندا جائے انہیں سمجھو کہ تینوں سبق ایمان والا دیندا پیا ہے. اتھے فرمایا لا الہ الا اللہ اوہ القرآن دے اندر اللہ کریم نے فرمایا اے جنہوں نے تو پیا سڑ مرے نا اے تیری سن دے بھی نہیں تو قبول نہیں کریں دے. انہوں نے تو اپنے وجود دا بھی پتہ کوئی نہیں ہے تیرے وجود دے حالت کیوں جان سکدے. اے جے کر تیری تھیاں تے پتروں دے مالک بن سکدے تے انہاں دے اپنے تھیاں تے پتر یتیم گلی اچ روندے کیوں سکدے. والے اے اپنی اولاد دے سر دتے ہاتھ کیوں نہ رکھ لیں گے. اللہ دے پاک پیغمبر نے کئی فرمایا ہے بارت تو تاریاں سنن تے قبول کرن والا کون ہے. اس وجہ تو اللہ دے پاک پیغمبر نے اللہ کریم نے فرمایا تو آخ میرا سوا محمد قال ربکم ادعونی استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخلين. اللہ کریم فرمائیں گا ان لوگوں کو ادونی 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 او یارا کدے تو اللہ پاکھیر دا پھر کے تے مردے دے قبرہ دوتے ویندا پیا کدے تو کہیں دربارہ دوتے ویندا پیا ہے بندہ میں نو کند کر کے ویندا پیا ہوں گا تو میں اللہ نو پچھو سڑ مار کے او نو کھلا سڑے دو نو یارا رحمت مل کو ملنی او نا دربارہ تے مویاں دیا قبرہ دوتے تے لگن پیا ویندا ہے رحمت میرے کو ملنی او کلیم اللہ کو تبیل تبیل لکھوانا ویدا پیا ہے رحمت برکت میرے کو ملنی ہے تو تو جا کے اچھار کی دے پیا چڑھنا ہے دیگا تے نظرہ نیازہ کی دے پیا چڑھنا ہے. اللہ دی قسم قرآن پاک دے اندر اللہ کریم نے باوی مرتبہ انسان خود سڑ مار کے خطاب فرمایا ہے باوی مرتبہ اللہ نے قرآن دے اندر انسان سڑ مرینا ہے ایج کر کے سڑ مرینا ہے جنہ بندہ کا کل رٹھا ہوتا ہے پچھلا بندہ انہوں حق کل مار کے آتا یار ایک واری ہٹا او یار جے کوئی گل نہیں جے کئی تینو بلا تے شکوئی میرے نالے ہٹ کے آتا ہے کہ گل بات کر لینے آئے اے بھی وڈی تا تیری میری لڑائی نہیں جڑی ہر ہی نہ ہون والی ہو پچھا ہٹ کے آ اور اس
جت کن کر کے ویندا پیا او بندا ول نو سڑ مریندا ول دوی وری سڑ مریندا ول تری وری مریندا ول پنجی وری مریندا حتا کہ ول وہ رس کے ویندا پیا ہوندا ہے اللہ کریم فرمیندا ہے کہ میری رحمت رس کے ویندا پیا ہوندا ہے میں اللہ وی نو پچھو سڑ مرنا اپنی قدرت دوما ہتھ نال نو حقل پے مرندا ہوندا ول وی جدا میری نہیں پے سڑدا ہوندا اللہ کریم نو پچھو سڑ کے آنا یا الانسان ما غرق بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في اي صورة ما شاء ربك تھوڑا جی غور کریا اللہ دے قران وچ اللہ کریم پچھو سڑ مار گیا دا یا ایوہ الانسان مولی صاحبا او پیر صاحبا او حاجی صاحبا او ملک تے خان تے مار تے چودھری صاحبا میں رب دے خزانے رحمت نو کنڈ کر کے جویندا پیا ہاں میرے نام تتا کنڈ کریا جو میں اللہ تیرے نال کئی عزت کیتی ہوئی ہاں تو کد میرے کول آئے تو میں تیری چھلی نو خالی واپس ولا چھوڑیا اللہ دی قسم اللہ دا قرآن کیا دا اللہ کریم پیچھو سر ما غرق بربك الكريم ما غرق میں رب دے بارے تینوں کئی بد زن کیتا ہے کہندے آکھے لک تے دکھ جو پا گیا ہے تو انہاں دے بوئے تو ویندا پیا جڑے خود وی میرے کول منگدے مائے گئے ما غرق بربك الكريم اس رب نوں چھوڑ کے ویندا پیا رحمت تینوں اتو ملنی آئی اتے تو لویں ویندا پیا جدا اپنی ہستی دا وی مالک نہیں ہے جڑا اپنی ہستی دا وی مالک نہ ہوے او تینوں کدے رحمت دے سکدا ہے ما غرقا غرقا دا من تو اپنی زبان نال تے سمجھاواں جنے بندہ دا یار فلانا بندہ وڈا مغرور کیا دے کہ مغرور تے لفظ کیا غرقا ما غرا اللہ کریم فرمائیں دے یار کیوں میں تو مغرور آئینا کیوں آکر خان بنے آئینا کیوں متکبر آئینا کیوں میں نو کر کی تو آئینا او یارا میں تا تل تو مغری کوئی نہیں سجدا بولی کوئی نہیں سجدا مادر ہند اندر ہی تیری تخلیق میں اپنی قدرت ہتھ نال کی تی ہے پل تیرے وجود رو ہی بنایا ہے تو کیوں دا بنایا فسلا کا بڑا سونا برابر کر کے بنایا پر سر بڑا ہی نہیں چھوڑا بلکہ تیری حسن دی شاہکاری دتے میں اللہ قسم وی چاہیا اللہ فرمیدہ وقتی میں زیتون و تور سینین و حاضر بلد الامین حتی جو اللہ فرمیدہ لقد خلقنا الانسان فی و حسن تقویم میں نے اپنی ذاتی قسم ہے میری فرشتہ جبری مریا دے سردار وی بڑا سونا ہے نور دا ہے بڑا پھک دا ہے تو چمکیلا ہے مگر جے میں رب کو پچھو دا سگو دے مسلمان کہ میں انسان کیے جی سونا بنایا ہے اللہ کریم فرمائیں دا ہے لقد خلقنا الانسان فی احسن میں نو اپنی ذات دی قسم ہے جتنا میں سونا اس انسان نو بنایا ہے یہ جی سونا تو میں اللہ نے اپنا عرش نو نہیں بنایا میں نے بڑا سونا بنایا ہے اللہ پاک فرمائیں دا جدا میرے نو کنڈ کر کے میں نو کنڈ کر کے ویندا پیا ہوندا ہے میں نو پچھو ہکر مار کے آدھا ما غر رکھا ورد کر کریم ذرا ہٹ کے میرے نال وپار دیا گلا تو کر جدا تو میرے کو منگنا ہے تو میں تو چھلکا دے دیتیا ہے جدا تو میرے کو منگنا ہے تو میں تو آکھا میں سستا پیا تے کل تو پارے آ جاؤں گے بلکہ میں تے تیرے واسطے کھلے اعلان کیتا ہوگا اجیب دعوت دائے زادہ تو جدا بھی آئے میرا دروازہ تیرے کھلے نظر آنا تو میں نے سڑ کے تیرے حیاء لگ لینا سڑ کے تے گاہک نو سودا دیوے لگوینا ہے تو سڑ مار کے تو اپنے کم وچ لگوینا ہے تو اپنے کم وچ لگا پیان ہے مگر میں پچھے بھی تیرے سڑ دا جواب 70 واری جی جینا
مینو چھوڑ کے کتے جو ویندا پیا تے اوتھوں کہ لبنا ہے اللہ سڈ مریندا ہے مگر رت نو پرت کے پیچھے خدا در ویکھا نہیں اس تو وڈا بد نصیب ہور کون ہو سکتا ہے رحمت دے نال اللہ خود سڈ مارے تے ولی اوتھے پرواہ نہ کرے تے ولی ہو جائے تے زندگی میں خدا دی رحمت شامل ہے